حاجی محمد اقبال بلوچ ءَ مدام پاکستان ءِ ریاست ءِ جانی ءُ مالی کمک کتگ، پرچا کہ اے گوشگ بیت پاکستان ءِ مانا چے؟ لا الہ الا اللہ۔ اے درچ ءَ آئی ءَ بازیں داد ہم دئیگ بوتگ کہ ایشی ءِ تہا قابل ذکر 23 مارچ 1967 ءَ داتگیں سند اَنت۔ اے درگت ءَ یک گپے قابل ذکر اِنت کہ آئی ءَ سردار ءِ لقب ہم دئیگ بوتگ، بلے آئی ءَ نہ وتی نام ءِ دیما کہدہ جتگ ءُ نہ کہ سردار لکھتگ۔ ایشی ءَ چہ مارا اے گمان بیت کہ آئی ءَ وتی نام ءِ دیما بلوچ نبشتہ کنگ دوست بوتگ ءُ آئی ءَ پہر آ وت لیڈر نہ بوتا، قومی اسمبلی ممبر نہ بوتا، صوبائی اسمبلی ممبر نہ بوتا، چیئرمین نہ بوتا، لیکن آ درستانی سردار بوتا، ہر چیز ءِ توکا ہور بوتا۔ اے بی ڈی ممبر قومی صوبائی اسمبلی، اے تو معمولی جان ایف کینیڈی ءُ دگہ بازیں ملکانی صدر ہوار اَنت۔ اے گپ ہم قابل ذکر اِنت کہ میان استمانی سیاست ءِ بابت ءَ آئی ءِ زانتکاری گیش بوتگ، پرچا کہ آئی ءِ دوستانی تہا ذوالفقار علی بھٹو، ایوب خان، پیرزادہ برادران ءُ ایدگہ نامداریں سیاسی مردم ہوار بوتگ اَنت۔ مردماں چاگردی ہزمتانی عوض ءَ آئی ءَ مدام داد ءُ بازیں لقب داتگ۔ لیاری ءِ مہلوک ءِ ہزمت ءِ سرا لیاری ءِ مہلوک ءَ آئی ءَ بابائے لیاری ءِ لقب داتگ۔ اے گپ ہم قابل ذکر اِنت کہ حاجی صاحب ءَ پاکستان ءِ صدر ایوب خان باز براں لیاری ءِ تر ءُ تاب ءِ دعوت ہم داتگ ءُ صدر ایوب خان ءَ کدی ہم حاجی صاحب ءِ دعوت رد نہ کتگ۔ اگاں حاجی صاحب ءِ سماجی ہزمتانی گمان ءَ جنگ بندات بہ کنیں، گڑا اے سکیں گرانیں کار اِنت۔ آئی ءَ یک سیاسی حیثیتے بھی حاصل بوتا، اے نہ کہ نہ بوتا، بوتگی، بلکہ شریں حیثیتے حاصل بوتا سیاست ءِ توکا بھی، لیکن وت سیاسی فیلڈ ءِ توکا ایکٹیو پوزیشن آئی ءَ اختیار نہ کتا بوتا۔ اور من سمجھا کہ اے آئی ءِ وتی یعنی فراخ دلی بوتا کہ بھئی بغیر یعنی سیاسی فائدہ حاصل کنگ ءِ یا اقتدار ءِ ہوس دل ءِ توکا پیدا بہ بیتے، آئی ءَ سماجی کار اور سوشل کار کنان کتا، مردمانہ، ضرورت مندیں مردمانہ ضرورتانہ پورا کتا۔ حاجی اقبال، he was a great person. Lyari کمیونٹی ڈویلپمنٹ پروجیکٹ ءِ یک نمدی ءَ اولی فروری 1957 ءَ چہ اے گپ ءِ اندازہ جنگ بیت کہ حاجی صاحب ءَ وتی ذاتی گاڑی پروجیکٹ ءِ کارمرز ءَ پہ بید ءِ مز ءَ پیش کتگ۔ عکساں چہ شما شری ءَ اے اندازہ جت کن ات کہ حاجی صاحب کجام ہم حداں ہما مردمانی رما ہوار بوتگ کہ اگاں کدی کجام ہم ملکے ءِ صدر ءَ گوں گند ءُ نند ءَ بوتگ، گڑا ہما دمان ءَ آ وتی گریبیں مردمانی گورا بوتگ۔ آئی ءِ شپ ءُ روچ ءِ چست ءُ ایری ایوکا ہزمت، ہزمت ءُ بس ہزمت ات۔ ہما دمان ءَ وہدے کراچی پاکستان ءِ بنشہر ات، گڑا بنجاہی دمگ لیاری ءُ آئی ءِ کش ءُ گوری بوتگ انت ءُ سرجمیں دنیا ءِ دلگوشی ہم ہمے دمگ بوتگ انت۔ اے دمگ ءَ چہ تحریک پاکستان ءُ ایشی ءِ بازیں نامداریں مردم بلوچ سیاستدان لیاری ءَ ودی بوتگ انت۔ مہلوک ءَ مدام حاجی صاحب ءَ پلانی ہار ءُ خطابات داتگ ءُ ہمے سرکار ءَ حاجی صاحب ءِ ہزمت منتگ ءُ بازیں سند داتگ۔ کہ ایشانی تہا سرکار ءِ نیمگ ءَ چہ داتگیں یک لاما وتاسے، بزاں پسٹلے، 23 مارچ 1966 ءَ حاجی ءِ ہزمتانی عوض ءَ دئیگ بوتگ۔ حاجی محمد اقبال بلوچ سکیں وش تبیں مردمے بوتگ۔ کتاباں گوں باز دوستی بوتگ۔ آئی ءَ وتی لوگ ءَ یک لائبریری ءِ بنشت ایر کتگ کہ ایشی ءِ تہا بازیں پگر ءَ گوں سیادی داروکیں مردمانی کتاب تنینگت ءَ ایر انت۔ اگاں ما آئی ءِ کارمرز بوتگیں چیزانی چار ءُ بچار ءَ بکنیں، گڑا یک زانتکار ءُ گہتریں مردمے ءِ گمان بیت۔ آئی ءِ ہاسیں وہد ءَ ریڈیو ءِ گوشدارگ، کتابانی وانگ ءُ آئی ءِ دست ءِ کارمرز بوتگیں ساز ءُ سامان مروچی ہم آئی ءِ یاتاں نوک کن انت۔ آئی ءَ ہمک روچ وتی روچ ءِ بندات ءُ داں شپ ءَ دزگٹی یکیں ردا کتگ۔ حاجی صاحب ءَ دنیا ءِ بازیں ملکانی تر ءُ تاب کتگ۔ اود ءِ مردماں گوں سک وش تبی ءُ اخلاقاں گوں پیش اتکگ۔ ہاس کن مکران ءِ ناپ ءَ دادا داتگ۔ چریشی ءَ ایشی ءِ شخصیت ءِ تہا انفرادیتے ودی بوتگ۔ حاجی صاحب 125 سالی کوہنیں جیم خانہ ءِ باسک ہم بوتگ۔ حاجی صاحب ءِ کارمرز ءَ آئی ءِ ذاتی گاڑی پرارزشت انت، پرچا کہ برے برے پاکستان ءِ سرکار ءَ ہم اے گاڑی کارمرز کتگ انت کہ اشانی تہا مرسیڈیز بینز نمبر مکران اسٹیٹ 25 قابل ذکر انت۔ علم ءُ ادب ءَ گوں حاجی صاحب ءَ سک نزیک بوتگ۔ ایشی ءِ اندازہ اے گپ ءَ چہ جنگ بیت کہ بلوچی اکیڈمی ءِ اولی صدر حاجی محمد اقبال ات ءُ انوں بلوچی اکیڈمی ءَ وتی 50 سال گولڈن جوبلی ءِ روچ داشتگ ات۔ اے گپ ہم قابل ذکر انت کہ حاجی صاحب ءَ خاص بلوچ دانشور، ادیب، شاعر، پروفیسر ءُ استادانی باز شرپ کتگ۔ اگاں کجام ہم معاملہ ئے کہ آ کتاب ءِ چاپگ بہ بیت یا دیوان ءِ برجم دارگ بہ بیت، حاجی صاحب اے کار ءَ وتی ذمہ داری سرپد بوتگ ءُ وش دلی ءَ گوں کار سرجم کتگ۔ پرچا کہ آئی ءَ مدام گوشتگ کہ چاگرد ءِ تہا انچیں مردمانی باز اہمیت بیت ءُ آئی ءَ قوم مدام راستیں راہ ءِ سرا رھادگ کتگ۔ باز جوانیں بوتگ کہ اشاوانی پکر ءَ مروچی بلوچی اکیڈمی اے جاور ات۔ مروچی انکس کتاب چاپ بوتگ انت ءُ انگہ کار بئیگ ءَ انت، تو اے ہما پکر انت کہ آوان ردوم داتا، اے ہما نیال انت کہ آوان کشتا۔ تو آ نیالات ءَ مروچی انکس شاخ جتا ءُ انکا انڈال جتا، تو ایشی ساہگ انچو مزن ءُ شاہگان، پراہ ءُ شاہگان انت کہ مروچی حاجی محمد اقبال زندگ انت تاکہ دنیا است زندگ مانی۔ لیکن ما ہمے چیزا گوشاں کہ ما ہرچ وہدی اودا شتا بوتگاں آئی آفیس ءَ، تو اودا ما سوالیانی لین دیستہ بوتا۔ اور آ سوالیان توکا، من نام و نہ گراں، لیکن آ سوالیان توکا مئے شریں نامداریں مردم، مئے شریں نامداریں گشندہ، مئے نامداریں یعنی دانشور وغیرہ کسا کارکناں من دیستہ بوتگاں۔ آ سوالی بوتگاں۔ یعنی کوئی نہ کوئی چیز بارے آئی کرا مدد گرگ واسطہ آیا۔ فائدہ کئے بی؟ ہر کس فائدہ چست بکن۔ من گوشاں کہ بلوچ قوم ءِ وش باتیں کہ آئی تہا خدا مرزی حاجی اقبال پیمیں یک شریں مزنیں مردمے پیدا بیتا۔ مزن ہمے واسطہ من گوشگا کہ آئی یک ویژنے بیتا۔ آئی ءَ سیاست یقیناً کتا، لیکن آئی سیاست ءَ یک اعتدال پسندیں سیاستدانے بیتا۔ آئی ءَ صرف نعرہ بازی نہ کتا، یک پریکٹیکل مردمے بیتا۔ آئی ءَ قوم ءِ تہا یک شعورے پیدا کنگ ءِ جہد کتا، آگاہی پیدا کنگ ءِ جہد کتا۔ آ چہ پیم بی؟ آ چہ تعلیم ءَ بی۔ آئی ءَ گیشتر ہمے تعلیمی پہلو ءِ نیمگ ءَ گیشتر دلگوش داتا، گوں مردماناں ہمے نیمگ ءَ گیشتر سکین داتا کہ وتی آیوکیں نسل ءَ بوانینیت۔ باز غریب پرور ءَ، باز مردم ءَ را اور انچوش داتگ ات کہ راستیں دست ءَ را معلوم نہیں کہ چپیں دست ءَ چے داتا اور چپیں دست ءَ معلوم نہیں کہ راستیں دست ءَ چے داتا۔ جو ہما زمانہ بی ڈی ممبر بوتگاں، انچو حاجی اقبال بھی خاص طور آیاں جستیں ادے مردمانی، ملیر مردمانی، جہانگیر روڈ مردمانی، گولیمار مردمانی، خاص طور میں جو مقامی بلوچ مردماں، آیانی سماجی، تعلیمی اور سرکاری لحاظ مرکز گوں اور آیاں جستیں میں مردمانی خدمت کرتا۔ بہرحال حاجی صاحب۔